Je pense avoir répondu aux erreurs de شو مازال كنيا. Alors جميلة ثنيك تشميد الونار جميلة عطا. Elle est rentrée sur mon terrain individuel ثنيك دا شي تخدم كي تعيشي لقيت. Bon alors j'habite en ville, j'ai un pied en ville à Bougie et j'ai un pied dans une ferme. هي لا تلفزيون اللي كيمتي ديرها وكال يمولانيو يالتي كنت تشكاع غاسن الوعده على خاطر وزني زنا راكال الفاميليا ناغ يتواكساس وكال اسكواس 1872 قلت سيكاسترني كي تبع لانسيوريكسيون الاوكرانيه الجدود ناغ خدمن 3 جينيراسيون باش يدوغنا كال سني تواكس. C'est un fait, c'est écrit, on a des papiers. La dernière saisie, elle date de 1931. مازال كسنا غاكال الجدودنا الجدود يويما ولاني وخدمن كبار خدمن قلمينات خدمن كمارساي خدمن كاع النافا خدمن ميطيج سي لا بلان لا ميتيجا سي لوضا ميطيج سي رانت ميتيجا خدمن دينا جمع دريم وغنوغن داكال نسن شني توكس. Alors يالتي كنت انت اللي غير جديتنا غنمزو تا كاردينا الوعده قال لي غدي تجانا كان وصدقر لها مي كاينين اللي الصغاريه لونيفرسيتي جي ان دكتوراه 3 سيكل دو باري روح للجزائر صغاريه قيمه واحده سكواس تاخرى جمعها وكيت الكويس نيت مسنيوين رومين رياس نتنت روحها خدمه كان قلت مورث خاطر ذاك اللي مولانيو ايوا شو خاطر ضمع غيمرني راني عساد خدمه كان هاد غيزه هاد الزو هاد خدمه غنكون تسمتها 3 قبايليت كنكون تسمتها 3 مزيغ ومن بعد يحتمي الحال 3 مسام ثوعار وسيود كتشمو دكار تصل المدخول يجرى غيولو دار وغالا الصغاريه جليسي دينا قبو تعيشي ولا زعما خدمه تاع فلاح خدمه صغاريه ان بيي دون لا كولتور ان بيي دون لاغريكولتور اي سيتي بيان فوالا اي سا بيان مارشي. من بعد يقول ديون الوقت روح على لافيل دونك ترى كساعي غنفيرجي ساعي يون وكاله كني يزان الشجر يسكلا ينوغور من الرمان ثوبراست ازمور تشينا انا تيجي فراسدي روميان سيدي المشماش الخوخه كلشي لا داشي خدمه ارني غازد تيزي زوا ساعة 10 غراسين اون دوبل تيزي زواني خدمت لو سنتين ودي جيجل تساوي انت جيجل روايا تعيشين تك جيجل اسكواسا قاعدة نحلا ثمنت الزنزة ثمنت افيك ان لابيل فيرم رشيد البسير تنزا ثمنت لي تنزا فيسبوك. Ceci dit, évidemment, de temps en temps, j'interviens. J'ai donné des cours à l'université de Bougie. J'ai travaillé comme ça, j'ai pris une cours, j'ai enseigné la gestion pendant 2 ans. Mais pendant tout ce, depuis 1991-90, j'ai été correspondant de presse. J'ai été le premier correspondant de la vallée de la Soumam. J'ai travaillé avec Liberté. J'ai travaillé avec le quotidien Le Pays. J'ai travaillé avec le matin à Mitqflen en 2003. 2003 يتواكسا au journal le matin. ترى مازال يكتب le matin électronique. لا معلاش ما تعص خدم على l'actualité خدم des recherches ce que je vous dis je le publie. Vous allez sur le matin la rubrique lettres de Kabylie que j'anime. Pratiquement toutes mes conférences ont été résumées, vous allez les trouver là-bas. Donc un peu de culture, un peu d'agriculture, un peu de médias, un peu de miel, et tout ça.